أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم پچیس ایک دو ہزار بیس بند کے لیے یہ اطلاع ملو شوا شہرہ جمعہان کا دا تحصیلی تقریباً ٹول پہ گئی دشمنی دا چاغا سار وقتی او دس لکیرے پاسے دا او دس کو سارا دل اٹھے کاکا رک شو آئے کہ باقی رہے دا دزوی راگے او دا دے کرے لکا پتانا کی ریپورٹو کو تگو دو کول چرا جمعہان کاکا سارا دل اٹھے دش پیسنگ لار پکم طریقہ لار گاڑے ور پسی راگے پیادہ دے لار بہرحال سڑی خامخا چی لار شی دا پولیس کارداری کی لکا تبتیشم کئی منڈا ترلا انکویریم کئی پائے کی زمانگا ڈی پیو سیب چرے سخ نوٹس واقع چرا ہوگو رہے معلوماتوں کے چرے جمعہان بابا چتا دے مانگ معلومات کول چوکی لی دی دل تا دشمنی دا پاگا دشمنے کے چرے لکا جرگی تر زامان یا چرے لکا اخپل کورنے کس خبرے ترے وے لاول خور اخپل کور اتفاق اتحاد برابر اول والی چھ پکور کی کرے لکا یو خبر چی یو خلی یا مشرانو سر کرے پا جرگا چی خبر کی گی ناغی پوری مخاندنی نی پکار یرا یو کار ٹوپک چا چا پسی نی وڑی کرے دا کار بخا مخا گئے برحال بخپل کور کرے دا خبکان دا خپل دا غن را گئے دا رشتدارو یار بچونا دے پخپل سمیتلیو اولا خیر سرا میاش پس را گئے دے منتا پا دو مقدموں کی وانٹڈو یو 337 ایف ضرر ہو یو 324 پاہی کی دے وہ مو باقی ادھا کرے لکھا ہے کہ موندلہ کسٹڈی اغسطی رکھو دے پخپل سمیلہ خیرہ تھرتلیو دے وی کی رکور نخا پشیو ما او جب پولیس تا پاردہ پریشانی سار بیزی را خلاسو ماخام بیروار را خلاسو چی سوشو پریس کامپرنس کو ما سڑے چا تتلے دے منسر بم پی کرو چی خدای ما کا سوکی مند نکی یا پخپل دان مند نکی دے سر بسکو ناسی دعوائی ما چی لکھے سڑے پخپل سے بیمان دے ددن با منگا کل زکو لکھا چی دار ارزلی عمر تتلے سپین گیرے دے لاور خو کور لو پکار داو کی ردر رضائی ساتلے وی خوکر ردر رضائی غیرشو ساتلے دل امدہ سے کار نو پکار چی لکھا دا دے سکڑی دی خوبارال دل با زمیر دا اجازت ور کلو چی دیتلے میاش پاس لخیر را پیدا شوی رے خروغ رمٹ تے صحیح سلامت تے او چی پخپل سمی مانی تلے ہو ما او پخپل سمی دا خیر عدالت تا ڈارک راغلے دے اول تا چی دے اگی مون تا پولیس تا انڈو ور کلے دے مون والا اس کاس پلی مواغستا دا سو خبری کرا پخپل کور کی اتفاق اتحاد ساتل پکاری دانے کی سبال سڑے پخپل کور کی روانی او یا جرگی پوری خندنے کی گی یا چی مخالی پوری خندنے کی گی دا دیر کچار کت تے و کچا خبری بارال دا پاسی نزو چیرا سورا پوری پا دیکی حقیقت تے سورا درو دی خونی پکار ار سڑی لے پکار داری چیرے یا اوکار کی کی لکا سوچ کی پا سوچ سمجھ بانے کار پکاری